من کہ برے برے ہیال کناں، من ءَ وتی ناکو شہمیر ءِ دست گون بوتہ۔ شہمیر زرشناسے بوتہ۔ عدن بیت، بغداد بیت کہ ہندوستان ءِ زر۔ آ کسانی ءَ گوں منی پیرک ءَ سپر ءَ شتگ ءُ اتکگ۔ مدھو بالا ءِ ہمینچکیں عاشقے بوتہ، ہردیں آئی ءِ فلمے پر بوتہ یا ہمے کہ آ درا بوتہ، آئی ءَ چہ گل ءَ دپ نہ ڈکتہ۔ مدام گوشتگی، جنین اشاں گوشاں، رنگ ءَ اے شوک نہ آں، بلے وتی سمبہینگ زاناں۔ نے کہ مئے جنین کہ سالے یک برے ہم چماں سرمگ نہ کناں، نہ مزواکے جناں۔ من اے وہد ءَ سک کسان اتاں، پنچمی ءَ وانگ ءَ اتاں۔ منی ناکو بار ءَ بند ءُ رنگ ءَ سہرگے بوتہ۔ ہمساہگے جنینے یا درآمدے کہ لوگ ءَ اتکگ ات، گڑا سرگو سرگو بوتگ ات۔ بلکیں باز برا من چو ہم دیستگ کہ آہانی دیما نشتگ ءُ آہاں کندینگ ءَ انت۔ مئے میتگ ءَ اولی رند ءَ ٹی وی ہم منی ناکو ءَ مسکت ءَ چہ آورتگ ات۔ برق ءُ لین نیست ات، بیٹری ءِ سرا ما فلم چارتگ ات۔ آدینگ ءِ روچ ءَ منی کار ہمیش ات کہ بیٹری ءَ نوردین ءِ چکی ءَ ببراں ءُ چارج بکنائیناں ءُ بیاراں۔ گواتار ءِ ہاک ءُ دنزانی ساپ کنوک ہم من اتاں۔ آ روچ ءَ کہ نمب بوتگ ات، گڑا من زانتگ ات کہ مرچی موسم ساپ بی۔ وتی ناکو ءِ بارہ ءَ دگہ گپے بگوشاں۔ آ ایشیں، یکے سگریٹے باز کشتگ ات۔ ریڈیو مدام آئی ءِ بگل ءَ۔ جاوید میانداد آئی ءِ دلدوستیں کرکٹی ءَ۔ آئی ءِ بارہ ءَ تشی ہم نہ سگتگ ات ئے۔ آئی ءِ مرگ ءَ پد آئی ءِ چک سہیگ بوتگ اتاں کہ اے شہر ءَ مارا دو دگہ برات ہم است انت۔ من کہ کسانی ءَ فلم چارتگ ات، گڑا من ءَ شرابی ئیں کارست، کہبگ جاہ ءَ روا کنوکیں کمے گمیگیں بامرد دوست بوتگ اتاں۔ من ءَ کسانی ءَ ریڈیو ہم بوتگ کہ منی ناکو ءَ پہ من آورتگ ات۔ بیگاہ من تیاب ءَ درکپتگ ءُ تو ہال گوش داشتگ ات۔ اود ءَ ریڈیو ءِ آواز ہم ساپ بوتگ ءَ۔ کوئٹہ ریڈیو اسٹیشن ءَ طاہرہ بلوچ ءِ برنامگے است ات، شام کے بعد۔ ہمے عجبیں نامے ات۔ من نمدی ہم نبشتہ کرت۔ آ زمانگ ءَ من وتی نام قادر آرزو کرتگ ات، پرچہ کہ کزدار ءَ چہ جنکے ءَ کہ نمدی نبشتگ ات، آئی ءِ نام رقیہ آرزو ات۔ من ہم وتارا آرزو پر کت۔ من آ زمانگ ءَ ایشی ءِ مانا نہ زانتگ ات۔ شپا کہ من وتی وانگجاہ ءِ کار کرتگ اتاں، آل انڈیا ریڈیو ءَ تمیل ارشاد ہم گوش داشتگ ات۔ آ زمانگ ءَ نہ ایوک منا بازیں سوتے یاد ات، بلکیں شاعر ءُ زیملکار ءِ نام ہم من زانتگ اتاں۔ منی اولی عشق گوں زرینہ ءَ بوتگ ات۔ زرینہ ءِ باریگ ءَ من ہر چیز ءَ چہ نابلد اتاں۔ من لوٹتگ ات آئی ءِ مہر ءَ گنوک بہ باں، دیوانگے بہ باں۔ زرینہ ءِ لوگ مئے وانگجاہ ءِ پشتی دمک ءَ ات ءُ من وانگجاہ ءِ دیما نشتگ اتاں۔ اول سرا ما اسمبلی ءِ سرا آ نیمگ ءَ شت ءُ اتکگاں۔ روچ کہ کم کم ءَ گوزان بوتاں، آ منی ارواہ ءِ کہچر ءَ چو آہوگی ہر دمان ءَ چران بو۔ پدا من بیگاہ اوں آ نیمگ ءَ شتاں۔ بگندے آ در بکپی، من ساہتے آئی ءَ بگنداں۔ سہیں ماہانی چھٹی ما آئی ءِ لوگ ءِ دپ ءَ روگ ءُ آہگ ءَ آسر کتاں۔ من بس شتگ اتاں کہ آ در کپتگ ات، بس چارتگ ات۔ یا و سرجمیں راہ ءَ چک جنان بوتاں۔ کدی ہم دل پر کت نہ کت کہ آئی ءَ بگوشاں، تو چون ئے؟ یکے وا آئی ءِ لوگ انچیں راہے ءِ سرا کہ سہیں نیمگ ءَ پچ ءَ۔ یا و بچار کسے پشت ءَ چہ پیداکیں، یا و دیما چہ، یا ناگت ءَ کش ءِ دمک ءَ چہ ملان ءُ پیداکیں۔ اندر ءَ باریں چونیں ترسے ءَ داں من سالے ءَ گوں آئی گپ کرت نہ کت۔ بلے یک چیزے ءَ سرپد بوتاں کہ اگاں یکے ہما وہد بکن کہ جنک در کیت، بروت ءُ بید، آئی ءِ دل ءَ جاگہ لازم کن۔ یک سہبے نزاناں چون منی اندر ءِ نترسیں مردمے ءَ سر کشے ءُ آئی ءَ جوڑی کو۔ بلے آئی ءَ پسو ہمے رنگ ءَ دات، کہ بس من روگا اتاں۔ ہمے سما گور ات، دگہ ہچ سرپد نہ اتاں۔ تو چی سرپد بئے؟ من تئی رنگیں مردم نہ دیستہ۔ بلے من وتی روگ ءُ آیگ یل نہ دات۔ چندے روچا و من انچو شت ءُ اتکاں۔ آ نہ دیست۔ بازیں ہیالے ات کہ بگندے نادراہ بہ بی یا دگہ جاگہے ءَ شتہ۔ آئی ءِ بارہ ءَ ہچ نہ زانتگ ءَ کہ کئے ایں، کجا چہ اتکہ یا بگندے ہمدے بہ بی، بلے آئی ءِ دوچی گد ءُ گپاں چہ باز برا دل ءَ نہ گوشت آ اے شہرئیگ ایں۔ یک روچے کہ من سہب ءَ آئی ءِ دروازگ نزیک کرتگ ءَ، چاراں آئی ءِ دروازگ شمے ءُ ساہگے درا بی۔ من دروازگ ءِ دپ ءَ رستاں، آئی ءَ کسانیں سیاہیں پوستی گڑیالے منی دیم ءَ دور دات۔ گڑیال ءُ ایدگہ چیزانی نہ منا زی شوک بوتہ، نہ مرچی است۔ بلے اے آئی ءِ داتگیں نہ ایوک سوگاتے ءَ، بلکیں مہر ءِ دروازگ ءِ کلیتے ءَ۔ من دست ءَ کرتگ۔ من چو زانتگ ات کہ آ وانگ نہ زانت۔ پمیشکا چیروکائی وتی پت ءِ گوارے کہ آ دیریں رپتگ ءَ، مسکت ءَ شتگ ءَ۔ منی نندگ ءُ وپسگ ءِ جاہ ہمائی ءِ لوگ ءَ۔ من نواری ءِ تہا گپ مان کرت ءُ برت سہب ءَ آئی ءِ دست ءَ دات۔ دومی سہب ءَ آئی ءَ وتی پسو ہم نواری ءِ رنگ ءَ من ءَ دات۔ آئی ءِ دلکشیں آوازے ءَ، چو کہ کسے واب ءُ خماری تبی ءِ تہا بہ بیت۔ ہمے نوارانی گپاں چہ زانگ بوت کہ آ نیک رسان ءِ نندوکے۔ 14، 15 سال ءِ عمر ءَ آئی ءَ اے شہر ءَ آرگ ءُ سیر دئیگ بوتہ۔ آئی ءِ مرد درملک ءَ انت۔ برے سالے ءَ رند کیت ءُ برے 2 سال ءَ رند۔ آ وتی ترو ءَ گوں نشتہ۔ آہانی پانپ ءَ آئی ءِ مرد ءِ گوارزتک انت۔ رندے منی کار ہمے دل سلامت ءَ کرتاں۔ زرینہ ءِ انچیں شترانکیں بدنے ءَ برے برے کہ من ہیال کناں، ہمے اپسوز بی کہ پرچا آ دور ءَ من لیب کنگ نہ زانتگ ءَ۔ یک روچے دل سلامت ءَ نوارے آورت ءُ من ءَ دات۔ بانک ءَ گوشتگ کہ شپ ءِ 10 بج ءَ بیا، من گپے بکناں۔ آ ایشی مارا کس ءَ ہم رضا نیست ءَ کہ مگرب ءَ رند ڈن ءَ بہ بی۔ کرناں چہ ہمے رنگ ءَ ات۔ نی من حیران کرتگ ات کہ چی بکناں۔ من ءَ پت ءَ چہ نہ ترستگ ءَ، پرچا کہ عشاء ءِ نماز ءَ پد آ کہ وتی بان ءَ پترتگ ءَ، آئی ءِ درکپگ فجر ءِ نماز ءَ گوں بوت۔ منی مستریں ترس منی ناکو ات کہ گرماگ ءُ زمستان ءَ ڈن ءَ وپتگ ءَ۔ داں دیر ءَ سگریٹ کشگ ءُ ریڈیو گوشدارگ آئی ءِ پیری ءِ ہمراہ اتاں۔ شپ ءَ چہ من نہ ترستگ اتاں، بلے مردم پہ من ءَ ترسناک اتنت۔ بازیں چرت ءُ جیڑگے ءَ پد ہمے امیت ءَ وتی چم رژنا کتاں کہ پرچا پسیل ءَ چہ دور نہ کن ئے ءُ نہ روئے۔ پسیل اینچو برز نہ ات۔ بلے پہ من ءَ سرکپگ جنجالے بوت۔ سے ءُ چار رند ءَ سرکپگ ءُ شترگ، برے دست ککرگ بوت، برے ہون، برے اے ڈبہ ءَ چست کن آئی ءِ سرا دئے، برے آ بالٹی ءَ زیر ءُ ایشی ءِ سرا دئے۔ آسر چکاس ءَ سوبین بوتاں۔ من اتاں ءُ منی زند ءِ اولی شپ ءَ کہ ڈن ءَ دمکاں گوزان ءُ سینما ءِ نیمگ ءَ روگ ءَ اتاں۔ پرچے کہ دنیگا 10 بج کج ات۔ ہمے شپ ات کہ من چیروکانی دانہ دانگی سگریٹ ہم کشگ بنا کرتگ ات۔ باکس ءِ بدل ءَ سے ءُ چار ڈیل ءُ پوستی منی کیسگ ءَ ایر ات، داں برمش ءُ توارے مہ بی۔ سینما ءِ سرا اولی رند ءَ منی میتگ ءِ مردمے ءَ کہ من ءَ دیستگ ات، ہمے رنگ ءَ چارتگ ات کہ گوشئے نوکیں تماشے بوگی انت۔ برے برے من ٹکٹ ہم گپتگ ات ءُ کمے فلم ہم چارتگ ات، داں 10 بج نزیک بہ بی۔ سینما ءَ چہ زرینہ ءِ لوگ اینچو دور نہ ات۔ بلے روگ ءِ وہد ءَ اندر ءِ ترس ءَ کہ یک نیمگے شپ ءِ سیاہی، دومی پسیل ءَ چہ دور کنگ، سیمی یک انچیں نیمگے ءَ روگ ءِ بیم کہ ما آئی ءِ آسر ہم نہ زانتگ ات۔ بس یک ہیالے ءَ، ہمے کہ آئی ءَ بان کراں امباز کناں، آئی ءِ گور منی دلبند ءَ سک باں۔ ہمے چراگ ات کہ منی ہر نیمگ ءَ رژنا کنان ات۔ منی رسگ ءَ پیش آئی ءِ دروازگ ءِ دپ ءَ منگلیکانی توارے رست۔ ہمے اشارگ ات کہ من اش انت اوشتاتگاں۔ من ہچ نیمگ ءَ نہ چارت ءُ تہا پترتاں۔ دروازگ ءِ پترگ ءَ گوں من اے کپ ءُ آ کپ ءَ چاران بوتاں کہ آئی ءَ من ءَ ہکلے دات، بنند، سرا جہل کن۔ من وا دیوال ءِ بنا نشتگ اتیں۔ دیم ءَ پس بستگ اتاں۔ آ ہوں واب ءَ پاد اتکگ ات ءُ مارا چارگ ءَ اتاں۔ آ منی نیمگ ءَ دلگوش نہ ات۔ ہر دمان کمے اوشتاتگ ات ءُ لوگانی نیمگ ءَ چارتگ ات ئے۔ من بس آئی ءِ بدن ءِ وشبو ءِ دزگ ءَ وتی دست ءَ آئی ءِ نیمگ ءَ برگ ءَ بے تاہیر اتاں۔ آ بلے ہمے چارگ ءَ ات کہ کدی راہ پچ بیت، ما تہا برویں۔ آ کہ پدا نشت، من آئی ءِ ترپناکیں گدانی سر ءَ دست ایر کت۔ آئی ءَ منی دست آ کپ ءَ مان برت۔ من چو تپلے ءَ بے ترک ءُ توار بوتاں۔ مرچی بیگاہ منی ناکو اتکا، ہمدا ایں۔ ما آئی ءِ جاگہ وَ پچ کرتگاں، بلے دنیگہ واب نہ کپتہ۔ تو مرچی برو، باندا سہب ءَ آئی رو ءُ شپا تو بیا۔ آئی ءَ منی گپ چکے ءُ دروازگ پچ کت ءُ منا راہ دات۔ پدا ہما کیلیں شپ ات ءُ ہما راہ کہ سہب ءَ من وانگجاہ ءَ شتگ ات ءُ اتکگ اتاں۔ دگہ منا دراہ گون اتاں، بلے کتاب گون نہ اتاں۔ مئے میتگ ءَ چندیں مردم دکانی ءِ سرا نشتگ ات ءُ گپ ءَ اتاں۔ من وتی رواج ہمے رنگ ءَ کتاں کہ آ منا پجا میاراں۔ چو کہ آ نشتگ اتاں، پمیشکا آ منا پجا آورت۔ بلکیں یکے ءَ کہ روچ ءَ امالی کتگ ات ئے، وتی سنگتاں گوشت ئے، اے اولی مردمے کہ ایشی ءَ مارشل لا پروشتہ ءُ اے وہد ءَ ڈن ءَ ایں۔ من آئی ءِ گپ ءَ چہ وش ہم بوتاں، بلے اے ترس ہم است کہ سہب ءَ پت ءُ ناکو ءَ ہال مداں۔ پدا ہمے راہبند ءَ زرینہ ات ءُ من اتاں۔ برے شپ ءِ 4 بجہ ءُ برے 3 ءُ 2 لوگ ءَ واتر کرتگ ات۔ اولی شپ پہ من ہمے رنگ ءَ کہ بند ءُ گلائشی ءَ رند چاراں منی کورک ترکگی ایں، بلے زرینہ ءِ حکم ہمیش ایں کہ ادا تو پترتگ ئے، درکپگ ءِ راہ نے۔ ہمیدا منی پندول ہم ہسکاں۔ آئی ءَ ہمینچو کہ کندتگ ات، من انچو بے وار بوتگ اتاں۔ اولی شپ، اولی بدن ءِ سیلی ءَ کہ من تر ءُ تاب ءَ در اتکگ اتاں، بلے منی ہور ءَ ہمینچو کہ شنزتگ ات، آئی ءِ دیم گوں درچک ءُ داران ءَ۔ من ہچ نزانتگ ءَ، ادا ہم آئی ءَ کندتگ ءَ۔ دومی منی جرانی کشگ ءُ سیل کنگ ءَ تن زیت پروشتگ ات۔ پدا من نہ لوٹتگ ات کہ اود ءَ ساہتے بجلاں۔ کلگی زرینہ، تو چنچو چالاک ات ئے۔ گندئے، تو نہ لوٹت کہ من وتی تن ءِ پروشگ ءَ پد برواں۔ تو وتی مرد ءِ کوہنیں پیتی پٹت ءُ آئی ءِ سگریٹ کشت ءُ منا داتاں۔ برے الناس وارینت ءُ برے شیر۔ سگریٹ کشگ ءُ چیزے ءِ ورگ ءَ پد من پدا تاوان ءَ بوتگ اتاں۔ اولی شپ ءَ کہ من بیرا کنگ لوٹت، آئی ءَ وتی مرد ءِ بندیں پیتی پچ کرت ءُ منا کوک شاستر کتابے دات کہ انڈین دکتریں جنیں آدمے ءَ نبشتگ ات۔ اے گپ من رندا زانتگ کہ آئی ءَ چے لوٹتگ۔ برے برے و انچو بوتگ ات، پیشاب ءِ بدل ءَ ہون اتکگ ات۔ شپ ہمے رنگ ءَ گوزان اتاں ءُ یک شپے آئی ءَ من ءَ گوشت کہ راہ بند انت۔ ما آئی ءِ گپ ءَ سرپد نہ بیتگاں کہ چی گوشگ لوٹی۔ ما وتی بزگی ءَ ہمینچو لاچار کرتگ ات کہ آئی ءَ کلیت منی دست ءَ دات۔ آ بس من ءَ ابکہی چارگ ءَ۔ یک شپے آئی ءَ چو من ءَ گوشت کہ تو منی مرد چیا نہ بیتگ ئے؟ گڑا من جست کرت، زاناں چیا؟ ترا و شریں مردے است، درملک ءَ انت۔ ترا ہچ چیز ءِ تنگی ہم نیست۔ گڑا آئی ءَ ارساں دور کت کہ منی مرد ادا نہ انت، من آزات آں۔ آ من ءَ گوں چو نہ وپسیت ءُ مہر نہ داں۔ آ کہ کیت، چوشیں شپے نیست کہ من ءَ نہ جاں۔ پرچا؟ من وت نہ زاناں۔ آ یک برے منی گداں کشیت ءُ من ءَ لگت ءُ شہمات کن۔ پدا تاب داتگیں وائرے ءَ گوں جاں۔ نوں من ءَ امبازاں زیریت ءُ بوس ءُ کنار کن۔ من داں سالے ءَ گوں زرینہ اتاں۔ پدا کہ آئی ءِ مرد اتک، پدا ہما بوت، من آ نیمگ ءَ نہ شتاں۔ چندی ماہ ءَ رند ملا شربانو ءِ دکان ءَ آ پیت ءُ آبریشم ءِ گرگ ءَ اتکگ ات۔ من نزیکیں دمکے ءَ آئی ءِ راہ ءِ سرا اوشتاتاں۔ آئی ءِ رسگ ءَ گوں بچکندان ءَ من ءَ گوشت کہ من ءَ چک است۔ آ گل ات۔ من اے رنگیں جوزاں چہ ناآشنا بس آئی ءِ چارگ ءَ اتاں۔ پدا ہما بوت، من آ نہ دیست۔ من پدا ایدگہ دمک ءُ بازاراں دگری ءِ شوہاز ءَ درپدر بیتاں۔ یک روچے دل سلامت اتک ءُ من ءَ حالے دات کہ مرد ءَ زرینہ ءِ سن داتگ اَنت۔ پرچا؟ مرد ءَ گوشتگ کہ من وت ءَ داکتراں پیش داشتہ، آ ہمے گوشتہ کہ ترا چک نہ بی۔ دل سلامت ءَ نوارے گون ات ءُ منا داتی کہ روگ ءِ وہد ءَ زرینہ ءَ منا داتگ، ترا سرے بکناں۔ نوار ءِ تہا یک ءُ دو جاہ ءَ گریوگ ءُ ایسکارگ ءِ توار بس اتکگ ات۔ دگہ گپ مان نیست ات۔ بس شاہ رخ ایرانی ءِ توار ءَ ریل ءِ دوئیں نیمگ ءَ ہمے سوت مان ات۔ آ دلی دوست بوتگاں، آ وَ ہدا ءَ برتگاں۔ اے دلی دوست نہ آں، چرسی موالی بنگی آں۔ 15 سال ءَ رند دکتریں سنگتے کہ نیک رسان ات، یک روچے منی دکان ءَ اتک ءُ گوشتی، قادر، نیک رسان ءَ گونڈلے است، پورا تئی داریں سریں۔ شمارا زاناں آنگو سیاد ءُ مردم است؟ من پسو نہ دات ءُ دکان ءِ چیزاں رد ءُ بند ءِ سرا ایر کنان بوتاں۔ ہمے زرینہ ءِ عشق ءَ گوں من سگریٹ کشگ، شراب ورگ ءُ دمکانی رنگ ءُ نقشانی رازدار بوتاں۔ نی منی مید ہم سرجم ءَ اسپیتاں، مستی ہم ترہتہ ءُ کم بوتہ، بلے اندر ءِ شیطان ءَ دگہ راہے درگیتک۔ نی 15 ءُ 16 سالی جنکو من ءَ دوست باں۔ ما آہاں زر دیان ءُ وتی کش ءَ نادیناں۔ آہانی میداں سماراں، جیگ ءِ دوچاں چاران ءُ دست جناں۔ ہمیدا وش باں۔ من چنچو ہرابیں مردمے آں گندئے۔ منی اے کاگداں زمانگ بوانی، من ءَ باریں چی بگوشی، بلے منی اندر ءَ پشومانی ءِ کسانیں دنزے ہم نہ رستہ کہ وت ءَ ملامت بکناں۔ من ترا وتی اے کسہاں پمیشکا نویسگ ءَ آں کہ تو گوشتگ ءَ من ترا وتی کسہانی شہمردے کنان ءُ زمانگ ءَ گوشاں، بچار منی کارست اے رنگ ءَ یکتا ءُ بے مثال آں۔ آ روچی کہ تو منی دکان ءَ سینٹے ءِ گرگ ءَ اتکگ ات ئے، من ترا جست کو، تو چی کن ئے؟ تو گوشت من کسہ نبشتہ کناں۔ گڑا من پہ مسکرائی کہ تئی دل منی نیمگ ءَ بہ بی، من گوشت، منی کسہ ءَ نبیسین ئے؟ تو یک برے من ءَ انچو چارے کہ من ءَ ہیدی ءَ سر کو۔ تئی چم باز ترسناک اتاں۔ من ہچ جنینی رنگ ءُ دابے گندگ ءَ نہ اتاں۔ بگندے نبیسگ ءُ چرت جنگ ءِ کاراں تئی چم اے ڈول کرتگ انت۔ تو گوشت، من ءَ کارستانی شوہاز انت۔ تو وتی ہال ءُ کسہاں بہ نبیس، من تئی کسہاں نبیساں۔ ہمیش انت، من وتی کسہاں ترا نویسگ ءَ آں۔ من ءَ اے شوق نیست کہ تو من ءَ بامرد ءُ شہمردے بکن ءُ پیش بدارے۔ منی ہمے یکیں ارمانے کہ تو من ءَ چون نبیسے ءُ پیش دارے۔ پرچا کہ انچو ما ہم ونتہ کہ زند ازم ءِ تہا ہما بیت کہ ازمکار گندیت ءُ پیش داریت ئے۔ پدا تئی رنگیں جنینے وتی چماں گوں من ءَ چون پیش داری؟ من ہمیشی ءَ گندگ لوٹاں۔ من ءَ اے شہر ءَ دراہ نیکیں مردمے سرپد باں، پرچا کہ نہ من وتی زند ءَ کسے ءَ گوں جنگ ءُ دعوی کرتہ، نہ کسے ءِ لوگ ءَ سرک کرتہ، دانکہ کسے ءَ وت من ءَ نہ کشتگ ءَ۔ اے شہر ءَ من ءَ چہ گندتریں مردم ہم باز انت، بلے دراہ وت ءَ نیک ءُ پارسا سرپد باں۔ من وتی ہچ چیز گوں تو چیر نہ داتہ۔ ہرچی کہ کرتہ، دراہ ہمیشاں نمدیانی تہا نبشتہ انت۔ نی تئی تب انت کہ من ءَ وتی کسہانی تہا چون پیش دارے۔ قادر، وپا آباد۔